درود رحمت۔ بہت سارے بزرگان دین فرماتے ہیں جو شخص اس درود پاک کو جس جگہ پر بیٹھ کر 50 مرتبہ پڑھ لیتا ہے یا سن لیتا ہے، وہاں پر اللہ کی رحمتوں کا، برکتوں کا نزول ہوتا رہتا ہے، اور اس شخص پر اللہ تعالیٰ کی خصوصی کرم نوازی ہوتی ہے۔ وہ اللہ تعالیٰ سے جس چیز کا سوال کرتا ہے، مالک و مختار اس کو عطا فرماتا ہے۔ اللہ تعالیٰ اس شخص کی ہر دعا کو قبول فرماتا ہے جو بھی وہ اس کی بارگاہ سے مانگتا ہے۔ بزرگان دین فرماتے ہیں جس گھر میں روزانہ 50 مرتبہ یہ درود پاک پڑھا جائے یا سنا جائے، اس گھر میں کبھی بھی رزق کی تنگی نہیں آتی۔ اللہ تعالیٰ اس گھر میں رہنے والے افراد کو اتنا وسیع رزق عطا فرماتا ہے کہ زندگی بھر ان کے پاس کسی قسم کی مالی مشکلات نہیں آتی۔ اللہ والے فرماتے ہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کے امتیوں کو چاہیے کہ اس درود پاک کو ہمیشہ پابندی کے ساتھ 50 مرتبہ پڑھتے رہیں۔ انشاءاللہ اس کی برکت سے اللہ تعالیٰ تمام مشکلوں کو آسان فرمائے گا، پریشانیوں مصیبتوں سے نجات عطا فرمائے گا، اور مال و دولت کے اندر فراوانی عطا فرمائے گا۔ بہت سارے بزرگان دین فرماتے ہیں جس جگہ پر یہ درود پاک 50 مرتبہ پڑھا جائے وہاں پر کبھی بھی غربت نہیں آتی۔ پیارے دوستو، انشاءاللہ ہم اس درود پاک کو 50 مرتبہ پڑھیں گے۔ آپ نے ہمارا ساتھ دینا ہے اور 50 مرتبہ ہمارے ساتھ مل کر اس درود پاک کو پڑھنا بھی ہے اور سننا بھی ہے۔ انشاءاللہ اس کی برکت سے اللہ تعالیٰ بہت ہی زیادہ رزق اور مال و دولت عطا فرمائے گا۔ محبت کے ساتھ اس ویڈیو کو لائک فرما دیں اور اس درود پاک کو 50 مرتبہ سنیں، انشاءاللہ بہت فائدہ حاصل ہوگا۔ درود رحمت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين، فالحمد لله رب العالمين۔ اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين، فالحمد لله رب العالمين۔ اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك
فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين. فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين. فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين. فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين. فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين. فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله
صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين فالحمد لله. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين فالحمد لله رب العالمين.
سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة
سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين. فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين. فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين. فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين. فالحمد لله رب العالمين. اللهم صل صلاة دائما وسلم سلاما أبدا على حبيبك ونبيك وآله وأصحابه أجمعين. فالحمد لله رب العالمين. آمنت بالله صدق الله